هلت پلت دوئي ليهه سوار. هلت پلت دوئي ليهه سوار. رام نام انتر اردھار. رام نام انتر اردھار. ستگرو چون ٿا، هي لوڪ ۽ پرلوڪ ٻئي سنواري وٺو، رام جو نام اندر هردي ۾ ڌاري وٺو. هاڻي ان کي الٽو ڪيو، ٻي واري پنگتي پهريون ته جيڪي رام جو نام پنهنجي اندر، انتر يعني ڀيتر، ڪنن تڪ نه رهي، ڀيتر هردي تڪ، ار يعني هردي، ته جيڪي رام جو نام اندر پنهنجي دل ۾ ڌارڻ ڪندا، انهن جو هي لوڪ به سنوري ويندو ۽ پلت يعني پرلوڪ به سنوري ويندو. چئو هري رام هري ڪرشن هي هري. ڪيڏي مهما اسان ٻڌندا آهيون ساڌ سنگت جي، هري نام جي، رام نام جي، ليڪن پوء به ڪير جاڳندا آهن ٻڌايو؟ ڪير جاڳندو آ؟ ڪي هري سمرن ۾ آپ نرنڪار آ. اوهو ڀڳوان پاڻ سمايل آهي. چئو هري رام. ان ڪري جيڪي ڏينهن رات ان کي بلڪل خزانو ٺاهي ڇڏين. اسان جي بابا جن ڀڄن لکيو تيري سانسون ۾ نام ڪا خزانا هي. اسي يون هي تو ويرٿ نا گنوانا هي. انهي ڪري شواسن جي قيمت اهي. ٻيو ڪائي ڳالهه ناهي. شواس ته پشو به کڻندا آهن. ليڪن اهي نام ڀڄن، هري ڀڄن نه ڪري سگهندا. انهي ڪري ڪيول انسان جي سانس جي قيمت اهي ڪي اهو ئي ڀڄن ڪري ٿو سگهي، نام سمرن ڪري ٿو سگهي، ڪيرتن ڪري ٿو سگهي. ساس ساس سمرهون گوبند. جيڪو ماڻهو رام جي نام جي، هريء جي نام جي مهما ٻڌي ٿو، وري دماغ سان ٻڌيء سان سمجهي ٿو، وري من سان سويڪار ٿو ڪري ۽ هردي ۾ پهچائي ٿو، ان کي چئبو آهي انتر ارڌار. اهي سمجهو پنهنجي هردي ۾ ڌارڻ ٿا ڪن، ان جو مول سمجهن ٿا ته پوء وري اهي هڪ سانس به ويرٿ نٿا وڃائن. چئو هري رام. ساس ساس سمرهون گوبند، من انتر ڪي اتري چند. آس انت تياڳهون ترنگ، سنت جنا ڪي ڌور من منگ. آپ ڇوڏ بينتي ڪرئون. نٿو ٿئي ڀڄن، چون ٿا آپ ڇوڏ، اڀيمان ڇڏيو، آپ يعني اڀيمان، آپاپڻو. آئون ڀڳوان کي وينتي ڪيو، بار بار، هزار بار ڏينهن ۾ ڪيو، ڀڳوان به ته آخر تنگ ٿيندو نه ويچارو. ڀئي ايڏو جو ڪوئي پويون پئجي وڃي ته ڀڳوان کي ٻڌڻو پوندو ڪي نه، ايڏا پٿر دل ٿوري نه ڀڳوان. آپ ڇوڙ بينتي ڪرون، ساڌ سنگ اگن ساگر ترون. اگني ساگر هي ئي ته آهي، ڀؤ ساگر. هر ڌن ڪي ڀر لي ڀنڊار، نانڪ گر پوري نمسڪار. ايتري سي ڳالهه آ. جڏهن کان پيدا ٿيا آهيون تڏهن کان ٻڌون ٿا ڀڳوان جي نام جي مهما، ها نه؟ ڪروڙين ماڻهو ٻڌندا آهن پر ڪوئي اڪا دڪا ڪجهه ڪجهه سو ماڻهو ڪروڙن مون هلي پون ته وڏي ڳالهه آ. چئو هري رام هري ڪرشن هي هري. اها ئي ته مايا آهي ڀڳوان جي. پوء به ڀڳوان جو نالو مٺو نٿو لڳي. سنسار ۾ هر شيء جي اتي خراب چئي وئي آ. اتي سروتر ورجيت. ڪيول ڀڳوان جي ڀڳتي پريم جي جيڪي اتي آ اها ته پوجني آهي، وندني آهي. اها ته ڏاڍي پرشنسني آهي. هڪڙا سنت چون پيا، ڀڄن ڀوڄن ۾ ٽئي اکر اهي آهن. ڀڄن ڀوڄن. ها نه؟ ڪيڏي سندر ڳالهه چئي انهن. چيم پر هڪڙي ڳالهه ڌيان ڏيو، ڀڄن ۾ ڪوئي ماترا ڪونهي. آهي ڇا؟ ڀڄن ۾ ڪوئي ماترا ڪونهي. ها نه؟ هنديء جو ٿو چوان، انگريزيء جو نه. ڀڄن ۾ ڪوئي ماترا ڪونهي ۽ ڀوڄن ۾ او جي ماترا آهي. ۽ ماترا جو ارٿ هڪڙو وياڪرڻ ۾ ماترا ٿيندو آهي. ها نه؟ سور. ليڪن ويوهار ۾ ماترا جو هڪڙو ارٿ ڪوانٽٽي ٿيندو آهي، ها نه، يعني وزن، ڀار. ڀوڄن ۾ ماترا آهي، ڀوڄن وڌيڪ کائيندو ته بيمار پئجي ويندو، بلڪل گهٽ کائيندو تڏهن به بيمار پئجي ويندو. سنتلت کائجي، نه گهٽ نه وڌيڪ. ليڪن ڀڄن ۾ ڪوئي ماترا ڪونهي. چون ٿا اوٺت بيٺت سوت نام، ساس ساس سمرهون گووند. هر ڇڻ هر پل ننڊ ۾ سپنن ۾ به ڀڳوان جو ياد ڪيو، ڀڳوان جو نام کڻو، ان ۾ ڪوئي به ماترا ڪونهي. ان ڪري بنا ماترا وارو ڀڄن آ. چئو هري رام هري ڪرشن. من ۾ به ڪوئي ماترا ڪونهي، ها نه، هردي ۾ به ڪوئي ماترا ڪونهي. ان ڪري ڀڳوان جي نام جو مول سمجهي ڪري قدر ڪري ڪوئي ڀڄن ڪري ڏينهن رات. ڪجهه سمجهه ۾ نه اچي، اگياني هجي، اري ڪجهه عقل نه هجي، استري پرش ٻار بزرگ ڪوئي به هجي، اري ٻي ڳالهه ته ڇڏيو، ڌرتيء جو پهريون نمبر پاپي ڇو نه هجي، ها اڳتي پاپ نه ڪري ته اهو به اگر ڀڄن ڪري ته اهو ڀڳوان ٿي ويندو آهي، ڀڳوان برهم سمان آهي. ايڏي وڏي مهما آهي. ڀڄن ڪرڻ آيو نه ڀائي اسان کي، ها نه، چئو هري رام هي هري. شري ڪرشن گووند مراري.